بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد في الباب 31 منه باب قول الله تعالى إنما ذلكم الشيطان يخوف أولياءه فلا تخافوهم وخافوني إن كنتم مؤمنين باب الخوف لا ينعلنه خوف كشرك بمن بكل نوم هنا وأيتنا لتوسنا لصوت آيات ذكر اللب لنا الآية الأولى ترجم بها المصنف والآية الثانية قرأناها من سورة البراءة الآية الثالثة والأخيرة أهن الناية تعالى قال المصنف رحمه الله تعالى وقوله ومن الناس من يقول آمنا بالله فإذا أوذي في الله جعل فتنة الناس كعذاب الله يعني بها الآية علم بعض النسخ الآية إلى أقرأ الآية بتمامها العنكبوت أسرين وانقذنا إلى الله سبحانه وتعالى مطلع السورة ملا يميلو ألف لام ميم أحسب الناس أن يتركوا وأن يقولوا آمنا وهم لا يفتنون سوتش أمننا البتشابلو أن نفتن مما يفتنوا يمسلات شوالي قمت اللوي ولقد فتن الذين من قبلهم فلا يعلمن الله الذين صدقوا ولا يعلمن الكاذبين ذو سنة الله في الكون يبتلي عباده أولمها آيات والسنة يهدوا من إلى ومن الناس كسوتش علو إلى من الناس من تبعديانة الناس مجرور نبي من جار مجرور خبر مقدم من مبتدا مؤخر يعني من التبعيدية باقية على كونها حرفا على حرفيتها نوملو جمهور الشابابان عندنا من التبعيدية سمنات ملوالو بزا ساعات اليوم من راسها مبتدا هنا من خبر خبر مقدم لهنج كسوت علو من يقول ملال أو إفراد الضمير يرجو نظرا للفظ من آمنا بالله بالله مننا لملا كلا الله بدي إيمان لم يتمكن في قلبي فإذا أوذي في الله بالله شرع قدي هذا يتدرج يتمكر يتفتن جزء إذا جواب جعل فتنة الناس كعذاب الله يسوتش مكرا فتنا عند الله قطعت يا رجلنا كدينو قلب السلال لله الله سبحانه وتعالى الآية ملا لا تهلاتهم في نسخكم الآية ما لا تقرأ الآية بتمامها آية ونقدي من إلال تمام ولئن جاء نصر من ربك لا يقولن إنا كنا معكم أوليس الله بأعلم بما في صدور العالمين بلى الله إنه أعلم بما في صدور العالمين يعلم خائنة الأعين وما تخفي الصدور سلزي عذاب فتنة كاغنيو كسوج انجدي دينوني توال مطابقهم شاهدوا مزه لا يكون يسوجن فرحات سوجن እኮ እንደ አላህ ፈርቶ የሰዎችን ስቃይ እንደ አላህ ቅጣት አርጎ ከዲኑ ይቀለበሳል ይረደዳል ለላይ ነው እንግዲህ خوف ባቡል خوف ላይ ስለሆነ ያለ ነው ሙጣበቃው ሙናሰባው አሁን ባልነው በኩል ነው የሰዎችን ስቃይ ሰዎች እሱን ማሰቃየታቸውን አዛ ማድረጋቸውን እንደ አላህ ቅጣት ያስተካክለውና ከዛ ከአላህ ዲን ይመለሳል طيب وهي نظير قوله تعالى أو مثل قوله تعالى في آية أخرى وفي سورة أخرى ومن الناس من يعبد الله على حرف لا الله سبحانه وتعالى أي على طرف وناحية لم يتمكن الإيمان في قلبه شاف لا يا الله لم يعمل كوالو إلى فإن أصابه خير اطمأن به الزنق دي سلمنا قباه بلو تازبال الزالي خيرك أغنيو بدنيا الرقاقنا مؤمن نجلا وإن أصابته فتنة انقلب على وجهه
خسر الدنيا والآخرة ذلك هو الخسران المبين يدعو من دون الله ما لا يضره وما لا ينفعه ذلك هو الضلال البعيد يدعو لمن ضره أقرب من نفعه لبئس المولى ولبئس العشير ስለዚህ አላሁ Subhanahu Wa Ta'ala ሁሉን ነገር አብራርቶ ነግሮናል እና ይህችም አያ ያንን አሁን የቀራነውን አያ ማዕና የተመሳሰሉ አያዎች ናቸው ስለዚህ ወጃል ሙጣበቃውን ሙናሰባውን እንዳንረሳቸው ያአላህን በመፍራት ፈንታ በዛው አላህ እየመከረኝ ነው ብሎ በመጽናት ፈንታ አላ ዲንላህ ያአላህን ፍራት አብልጦ ያአላህን አዛብ ፈርቶ በመቀጠል ፈንታ የሰዎችን ፍርሃትና የሰዎችን አዛብ እንደ አላህ ኸውፍና እንደ አላህ አዛብ አርጎ ከዲኑ ይመለሳል ይሄ እንግዲህ ሙጣበቃው صريح وواضح ነው قال ابن كثير رحمه الله يقول تعالى مخبرا عن صفات قوم من المكذبين الله سبحانه وتعالى لنا أوري تناغاري سيهون كسوج ባህሪያቶች እነዛ ሰዎች ከምን ይሆኑ من المكذبين ካስተባባዮች ካስመሳዮች ይሆኑ من المنافق الذين يدعون الإيمان بألسنتهم ባንደበቶቻቸው በምላሶቻቸው ኢማንን የሚሞግቱ ይሆን በአላህ ማመን ولم يثبت في قلوبهم ኢማን ደግሞ ቀልቦቻቸው ውስጥ ያልተረጋጋና ያልተረጋገጠ ስለሆኑ ስለነሱ ሲነግረን ምን ይላል انهم اذا جاءتهم محنه ማለት እንግዲህ ፈተና የመጣቻቸው ያጋጠመቻቸው ጊዜ وفتنه في الدنيا በዱንያ ሙከራ ፈተና ሲያጋጥማቸው ሲመጣቸው اعتقدوا انها من نقمه الله بهم كالله نقمانات በእነሱ ያላህ እንግዲህ ቅጣት ነው ይሉና فارتدوا عن الاسلام كسلمنا ይረደዳሉ ይመለሳሉ قال ابن عباس يعني فتنته ان يرتد عن دينه اذا اوذي في الله እንግዲህ በአላህ ሲሞከር فتنه ማለት ከዲኑ መረደዱ ነው ብለው فتنان በዚህ ፈስረዋል حبر الامه وبحرها ترجمان القرآن ስለዚህ فاذا اوذي في الله لا እንግዲህ في ላይ ሰበብያናት ያሏል في ለሰበብያ ከተመጣለ ይባል تعليلي بسبب ايمانه بالله وبسبب اقامته دين الله በዚህ ምክንያት እንግዲህ አዳስ ያጋጥመው የሰዎችን ፊትና የሚለው መስደር ነው مضاف الى فاعله بلا ስለዚህ ወይም في ሰበብያናት ظرفيه على بابيانات በአላህ ሸርዕ ውስጥ ሲገባ እንግዲህ አንዳንድ ፊትናዎች ሲያጋጥሙት እንደ አላህ አዛብ ያረግና ዲኑን ይታዋል طيب والظرفيه تستبين بباء وفي وقد يبينان السبب الى صاحب الخلاصه ظرفن بفينا بباء ابرارا سببيه يሆናሉ تعليليه ስላሉ بمعنى سببيه مهونه ظرفيه مهونه في هذه الايه كلاهما صحيح ስለዚህ ابن كثير በዚህ ፈሰሩ وكذلك يا ابن عباسንም ተፍሲር አመጡልን የابن القيمንም አባባል ሊያመጡልን ነው ልብ እንላለን ሳቸው ትንሽ ሰፋ ያለ ማብራሪያ ይኖራቸዋል حول هذه الايه ልብ እንላለን وقال ابن القيم رحمه الله الناس اذا ارسل اليهم الرسل بين امرين እንግዲህ ማህበረሰቡን እየነገሩን ሰዎች ሩሱሎች ወደነሱ ሲላኩ በሁለት ነገሮች መካከል ናቸዋል እንግዲህ ከሁለት አይወጣም እነዛ መሃል ሰፋሪዎች እኮ ወደ ማን ነው የሚመደቡት ብለናል ان المنافقين في الدرك الاسفل من النار ولن تجد لهم نصيرا በዛሂር እንኳን አህካም ምናምን ቢሰጣቸው ወደ አንዱ ቡድን ነው የሚሆኑ ስለዚህ ሰዎች ከሁለት ቡድኖች አይወጡ ሰዎች አሉ ሩሱሎችን አላህ Subhanahu Wa Ta'ala ወደነሱ ሲልካቸው በይነ አምረይን ናቸው በሁለት ነገሮች መካከል ናቸው اما ان يقول احدهم آمنا رسول ሲላክ እንግዲህ ከነሱ መሃል አንዱ አምኛለሁ ሊል ነው ወይ አምኛለሁ ሊል ነው አሉ اما تفصيلي واما لا يقول ذلك ወይ ደግሞ አምኛለሁ ላይል ነው بل يستمر على السيئات والكفر
እንግዲህ በዛው قبل ارسال الرسل ባል በነበረበት ኩፍርና በነበረበት ማዓሲ በዛ ላይ ይቀጥላል አሉ ሌላው ቡድን فمن قال آمنا امتحنه ربه وابتلاه وفتنه آمنا የሚለውን አካል አላሁ Subhanahu Wa Ta'ala ይፈትነዋል ጌታው ይሞክረዋል ይፈትነዋል والفتنة الابتلاء والاختبار فتنة ማለት ابتلاء እና اختبار ሙከራ ማለት ነው ፈተና ይሄን የሚያደርገው አላህ ليتبين الصادق من الكاذب فتنة ለምንድነው ከተባለ እውነተኛው ከዋሾው ዋሾው ከእውነተኛው ቁልጭ ብሎ እንዲብራራና እንዲታወቅ ومن لم يقل آمنا ያላ ለበዛው በኩፍሩና በሰያው የቀጠለ ደግሞ فلا يحسب أنه يعجز الله ويفوته ويسبقه በዛው በኩፍሩ ላይ የቀጠለ በረሱሉላህ በአንቢያኡላህ ላይ ያመፀ ደግሞ አይገምት አላህን አስናለሁ ብሎ አላህን አመልጣለሁ ከአላህ ሰወራለሁና ከአላህ ቅጣት ድናለሁ ማልፍብማመልጥበት ቦታ አለኝ መንገድ አለኝ ብሎ እንዳይገምት ከአላህ ቁጥጥር ከአላህ ተድቢር ተስሪፍ ስር ነው አላህን እኮ የሚያስነው ነገር ያሸባ ولا يحسبن الذين كفروا سبقوا ነዛይ ካዱ ሰዎች እኛን የሚቀድሙ የሚያመልጡን እንዳይመስላቸው አይገምቱ انهم لا يعجزون አያስኑኝም ይላል ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون انما يؤخرهم ليوم تشخص فيه الابصار مهطعين مقنعي رؤوسهم لا يرتد اليهم طرفهم وافئدتهم ስለዚህ ያላመነው አካል በዛው በኩፍሩ በሰያው የቀጠለው ቡድን አላህን የሚያስንና ከአላህ የሚያመልጥ አላህን የሚቀድም አይምሰለው فمن آمن بالرسل وأطاعهم رسሎች ሲላኩ እንግዲህ በረሱሎች አምኖ የአላህን መላእክተኞች የታዘዘ عاداه أعداؤهم أعداء الرسل هم ወደ ረሱሎች ነው የሚመል የረሱሎች ጥላቶች እነዛ በኩፍራቸውና በሰያታቸው የቀጠሉት ጀማዓዎች ጥላት ያረጉታል وآذوه هذا ያረጉታል አለ اتباع الرسل فابتلي بما يؤلمه በሚያመው ነገር በሚያሳምመው ነገር አላህ Subhanahu Wa Ta'ala ይፈትነዋል ومن لم يؤمن بهم በረሱሎች ያላመነው ደግሞ ولم يطيعهم እነሱን ያልታዘዘ عوقب في الدنيا والآخرة بآخرام بدنيام قبل الآخرة يقطع ولنذيقنه من العذاب الأدنى دون العذاب الأكبر لعلهم يرجعون والعذاب الآخرة أكبر وأخزى رسولتين يالتعزز برسولت يعلمنا النسون يالتكتل علموا في الدارين ناو زم دنيام لاي الزام آخرة لاي يقطع وحصل له ما يؤلمه የሚያሳምመው ነገርም ይከሰት ይገኝለታል وكان هذا الألم أعظم إذ برسولك ያላመነው ሰውዬ እመም በጣም የከበደና وأدوم من ألم أتباعه أتباع الرسل كم ያገኙት ዓለም ህመም በጣም የከበደና በጣም የዘወተረ ይሆናል ያ አንተ እንግዲህ መጀመሪያ አላህ ሊብተልይክ ዓለም ያገኛል والعاقبة للمتقين መጨረሻህ ጥሩ ይሆናል من أتباع الرسل كهون جعلنا الله منهم ካልሆን ደግሞ ዓለሙ አዕظምና አድወም ይሆናል فلا بد من حصول العالم لكل نفس آمنت أو رغبت عن الإيمان ይሄ ዓለም እንግዲህ የሚያሳምም ነገር ከመገኘቱ ቁርጥ የለም ለማንኛይቱም ህይወት በረሱሎች ተመንም ኢማንንም ተጥላ ይሄ ዓለሙ ማይቀር ጉዳይ ነው ረግብ عن كذا ከሆነ እንግዲህ ከሪሃው ማለት ነው ብለና وبعد منه لكن المؤمن يحصل له الألم في الدنيا ابتداء ልዩነቱ ያመነ ረሱሎችን የተከተለ ይሄ ዓለም የሚባለው ነገር መጀመሪያ ላይ ይከሰት ይገኝለትና ثم تكون له العاقبة في الدنيا والآخرة ከዛ መጨረሻ محمود የሆነ መጨረሻ በዱንያም ቢሆን በአኺራ ለሱ ይሆናል والمعرض عن الإيمان كإيمان يفنقت جربا ستو ينبيالا تحصل له اللذة ابتداء مجمّر على انجليز الدنيا على لذة تجني الله تعالى
ثم يصير في الألم الدائم عقبة للسلالة دل كذاب وهلا زوتاري هنا السكاكي أسمامي هنا قطعة أستنومي هنا جزاكم من الله سبحانه وتعالى في الأحقاء ويوم يعرض الذين كفروا على النار أذهبتم طيباتكم في حياتكم الدنيا واستمتعتم بها يبالاتشوا عليه ينقراتشوا طيباتاتشون زي قربوا عالم لاي زي تتقماتشوها فاليوم تجزون عذاب الهون بما كنتم تستكبرون على الله بغير الحق وبما كنتم تفسقون ذلك الزي يوم القيامة أساناش يوانا كتات تمن الدالاتشو ذا دنيا الأقباب ستكورو عن الإيمان بالله عن الانقياد لرسول الله سلنبراتشونا بامساتشو سبب عذاب الهنن تقطعلاچو ይባላሉና ወደ ተዘጋጀላቸው ቅጣት ይገባል ስለዚህ ሰዎች ሩሱሎች ሲመጡ ከዚህ ከሁለቱ አምሮች አይወጡም طيب والانسان አሁንም الكلام لا زال لشمس الدين بن القيم رحمه الله የሰው ልጅ አሉ لا بد ان يعيش مع الناس እንደዛ ኮን ቅሮት የለውም ሰዎች ጋር ከመኑ ሰው ኢንሳን የተባለው እኮ ለዛ ነው ይባል الانسان ሰዎች ምን ይላሉ መደኒዩን بطبعه ብቻውን መኖር እኮ አይችልም من الانس ነው ኢንሳን የተባለው من الانس ነው ሰው ጋር ስለሚግባባና ሰው ስለሚያስፈልገው ብቻ መኖር አትችልም من النسيان ነው የሚሉም ቢኖሩ من الانس ምን ይለዋል ስለዚህ ሰው لا بد أن يعيش مع الناس እንግዲህ ሰው የሚኖረው ሰዎች ጋር ነው والناس لهم إرادات وتصورات ሰዎች ጋር ስትኖር ደግሞ ሰዎች ፍላጎቶች ተሰውራት የሆነ ነገር ቀረጻዎች አሏቸው የሚፈልጉት ህዋያት አላቸው ያ ኢራዳታቸውና ተሰውራታቸው ደግሞ የተለያየ ነው فيطلبون منه أن يوافقهم عليها ሰዎች ጋር ስትኖር በዛ በኢራዳታቸው በእነሱ ፍላጎቶች በእነሱ ተሰውራቶች ተስማምተህ መስለህ እንድትኖር ይፈልጋሉ ካንተ وإن لم يوافقهم آذوه وعذبوه በኢራዳታቸውና በተሰውራታቸው ላይ ካልተስማማቸው ካልገጠማቸው አንዳካ ምን ያረጉታል አዛ ያረጉታል ይቀጡታል ያሰቃዩታል وإن وافقهم حصل له العذاب تارة منهم وتارة من غيرهم قرات يلوم كو موافقه مارغه عذاب አይቀርልም አንዳንድ ጊዜ ከነዛው موافقه ካረካቸው على الباطل وعلى المحرم ከተስማማቸው አካሎች አዛ ያገኛል አዛብም ያገኛል ከነሱ ደግሞ አንዳንድ ጊዜ ለው ተስለም منهم ከሌላ አካል ደግሞ አይቀርልህም ስለዚህ ሐዚም መሆን አቂል መሆን ያስፈልጋል እንደ ምሳሌ ከመን عنده دين وتقى እንግዲህ እሱ ዘንድ ዲንና አላህን መፍራት ያለውን ሰውዬ ይመስል ሰውዬ እንግዲህ له دين وله تقوى من الله سبحانه وتعالى حل بين قوم فجار ظلمة ظالم እንግዲህ ሰውዬው የዲን ሰው ነው አላህን ይፈራል لكن حل نزل ማለት ነው حل እንግዲህ ኑሮ ማን ጋር ሆነ ጠማሞችና በዳዮች ሰዎች ጀማዓዎች መካከል ያረፈ የሰፈረን ሰውዬ ይመስል ዲን ያለውና ተቅዋ ያለው ሰውዬ ولا يتمكنون من فجورهم وظلمهم إلا بموافقته لهم أو سكوته عنه እነዛ ሰዎች ደግሞ የንጥመታቸውን ፈዋሂሹን ምናምኑን ዙልሙን ከመስራት አይምቻቹም ይህ ሰውዬ ቢስማማቸው እንጂ ወይ على الاقل ዝም ቢል እንጂ እየሰሩ ያየ ዝም ቢል እንጂ ያል እንግዲህ ሰውዬ بين خيارين نال اما ان يرضي الله سبحانه وتعالى ولو سخط هؤلاء او يرضي هؤلاء ولو سخط رب العالمين እንደዛ እኮ ነው አሁን ያለነው እኮ እንደዛ ሰው ምን አገባኝ ያላህን ሐቅ ትቶ አላህን መፍራት ትቶ እኔ مع الناس ሲነገርኩ ሰው እንደዛ ነው የሚለው ሰው ጨርሶ እንደዛ አንተ ቀብር ብቻህን ነው እኮ የምትገባው طيب አላህም የሚያናግር ብቻህን ما منكم من احد الا وسيكلمه ربه وليس بينه وبينه ترجمان
ያላሽ ተርጓሚ ለአቡክ موجود هناك ولا امك ولا اخوك ولا وما يفر المرء من اخيه ስለዚህ ይሄን ሰውዬ ይመስላል እንግዲህ በይነ ፉጃር ወበይነ ظلማ يعيش ያንን ፉጅራቸውን ዙልማቸውን ለመስራት ይህ ሰውዬ መስማማት አለበት ባይስማማ ደግሞ ቢያንስ ምን ማድረግ አለበት ጸጥ ይላል እንዳላየ ያየከው فبه فبدأ ነው የተባለው ያ መላእክት ያሰበው የሆነ ቀሪያ በጣም ዙልም አርገው አሰሩ في كلام እንኳን ቢባል ያንን ቀሪያ ጥፋት بسبب ذنوبه ማለው አላህ Subhanahu Wa Ta'ala መለኩን የሚያጠፋው መለክ የታወቀ አላህም ያውቃል እኮ ሲሄድ የሆነ ሰው ይያለ ዘማ ዓሊም ተቂ ምናምን የሆነ ለራሱ ማለት ነው እንደዚህ ባሪህ አለን እሱ መሃል فبه فبدأ الله سبحانه وتعالى لملكه من عالم بس جمرا منه منكر سيسرى يعني هيك قاس ستاس في تكير بلا يوك لابد أن نغضب لله سبحانه وتعالى وفي الله صلفنا لك والحب في الله والبغض في الله والموالاة في الله والمعاداة في الله إيه نارجة فقد استكمل الإيمان ولاية الله مجنة وبز سلزها المهم እንደዚህ ሰውያም ሳያው فإن وافقهم على فجرهم وعلى ظلمهم دين عليهم تقوى عليهم የሚለው ሰው እነዛ ማህበረሰቦች ቢስማማቸው أو سكت عنهم ወይ ደግሞ ዝም ቢል ስኩትም እኮ ምንድነው ተብሎ ለገበው አንዳንድ ጊዜ ስኩት ምን ይሆናል ሪዳ ይሆናል የቢክርን ብለናል እኮ በኪታብ النكاح ቢክር አግብታ ማጣቅ እንዳርሽ ወይ ሲሏት ካለች ምን ሆነች وإذنها من قالوا نبيات صلى الله عليه وسلم صماتها سكوتها مال ይህም በቀልብህም ካልጠላ በምላስህም ካልተናገርክ እየተሰራ ዝም ካልክ طيب ይሄን ካረገ سلم من شرهم في الابتداء መጀመሪያ ላይ ከነሱ ሸር ሰላማዊ ይሆናል في الابتداء لا في كل الازمان ولا في كل الاحياء መጀመሪያ ላይ እንግዲህ አይረብሹትም አሉ ثم يتسلطون عليه بالإهانة والأذى ከዛ በኋላ እንግዲህ በሱ ላይ ይሰለጣሉ እሱን በማሳነስ እሱን በመረበሽ أضعاف ما كان يخافه ابتداء لو أنكر عليهم وخالفهم أو ابتداء እንግዲህ لو أنكر عليهم وخالفهم ካለው በኋላ ቢሆንም አው ላይ ይሆን መጀመሪያ እንግዲህ ከመጀመሪያው በእነሱ ላይ ኢንካር ቢያረግ እነሱን ቢخلف ያጋጥመኛል ብሎ ከሚገምተው እጥፍ ድርብ የሆነን አዛና ያና ያረጉታል وإن سلم منهم እነዚህ ሰዎች እንኳን ፈርضን እስከ መጨረሻው ከነሱ አዛ እንኳን ባያጋጥመው فلا بد أن يهان ويعاقب على يد غيره እነዛ እንኳን እስከ መጨረሻው አንተን አዛ ባያረጉ ያና ባያረጉ በሌላ አካል አዛ ከመደረግ ሙዓቀባ ከመደረግ ቅሮት የለም ስለዚህ ማድረግ ያለብህ ከመጀመሪያው መልፈጀራ ወዘለማን አብረህ አለመቀማመጥ ከተቀማመጥክ ደግሞ በአካል እንኳን አብረህ ብትኖር ተገደህ በንያህና በአመልህ ምን ማድረግ አለብህ ሙፋረቃ ማድረግ አለብህ በምላስህ ይሄ ሙንከር ነው አላህን ያስቆጣል ይሄ ተውሂድ ነው ይሄ ሽርክ ነው ይሄ ቢድዓ ነው ይሄ ምንድነው ይያልክ ያላህን Subhanahu Wa Ta'ala ሐቅ መጠበቅ አለብህ ያን ካረክ በመጀመሪያ እንኳን አዛ ቢያረጉ መጨረሻ ላይ ኩሽ በርሳቸው እንኳን ብቻቸውን ሲሆኑ ይነጋገራሉ ሰዎች አሸብ በዲኑ ላይ ቀጥ ያለው ዲኑን ትክክል ያዘው ከሌ ነው እና ከሌ ናቸው ይላል هذا شيء ይላል እኮ ያሸብ من اهل السنه والجماعه ትንሽ غلط እኮ ሲገኝ እነዚህ ወጣ ያሉ ሰዎች ምንድነው የሚያረጉት ያጨፈጭባሉ እነሱም ይሄን ያረጋሉ ወይ ምንድናቸው ማለት ነው እነሱም ማለት በሐቅ ናቸው ይቆያሉ እየመሰከሩ እኮ እነሱም ማለት እንደዛ ስለዚህ ድሮ ሚሉናል በያሉ ብዙ ጊዜ ዘክሬ ይሆናል ነጭ ልብስ ላይ ያለች ቆሻሻና ደረሳ ላይ ያለ አይብ ይገናል ይላሉ እዛ ጃሂሎች እንግዲህ ደረሶቹ ሲሳሳቱ ምን ያደርጋል ይሄ ኪታቡን ይዞት ሐቀኛ ነው ማለት እኮ ነው እንደው ስለዚህ ሰዎች እንደዚህ ናት ያዩዋል በዛሂሩ እኮ አዛል ያረገ ይችላል ያለ ላኪን ሐቅ አንተ ዘንድ መሆኑን ስለሚያቅ ሐቅ ስትነግረው ኢንካር ስታረግበት بالمعروف ስታዘው መጀመሪያ እንኳን ቢረብሽ መጨረሻ ላይ አልዓቂባ ለከ ነው የሚሆነው እሱም ذم ሲያረግ የነበረው
القلوب بين أصبعين قلوب العباد بين أصبعين من أصابع الرحمن يقلبها كيف يشاء كسم يوطع ነገር የለ ስለዚህ የቂናችን በአላህ ከባድ መሆን አለበት طيب كلام አላለቀም የሳች فالحزم كل الحزم ያሉ عقل ማለት ሙሉ የሆነ عقل في الأخذ بما قالت أم المؤمنين عائشة يسكاهن ነገር እንግዲህ መድኃኒቱና መፍትሄው ምንድነው حازم ከሆንክ ሚዛናዊ ሰው ከሆንክ عقله የተሟላ ከሆነ أم المؤمنين عائشة ያለችውን እሱን መያዝ لمعاوية الأخذ بما قالت أم المؤمنين عائشة رضي الله عنها لمعاوية رضي الله عنه እንግዲህ اكتب لي ብሏት وهي بالمدينة وهو بالشام خليفة هنا كم 57 قالوا عائشة رضي الله عنها على أشهر الأقوال وأصحها أمساس تدرسال 7 تدرسال هجرة 57 ላይ ነው ወደ አኺራ ይሄዱ ስለዚህ እንግዲህ ሙአዊያ ከስንት ጀምሮ ነው ኸሊፋ የሆነው ብለናል ከ41 ጀምሮ እስከ 60 ድረስ እሱ ነው አልሙሂም መክቱብ ይላል የሆነ ወሲያ ምክር ፈልጋለሁ ይሄንን ጻፈችለት من أرضى الله بسخط الناس كفاه الله مؤنة الناس مال ومن أرضى الناس بسخط الله لم يغنوا عنه من الله شيئا رواه الترمذي عن عائشة عن النبي صلى الله عليه وسلم وسيأتي تعليق الفقيه النلا لو مخرج صحيح موقوفا رواه الترمذي 2414 حديثنا يلالو في جامع الترمذي وأحمد في الزهد الله كتاب صفحة 50 و200 وغيرهما وقد اختلف في رفعه ووقفه مرفوعنا وموقوفنا أورار لاي اختلاف هذا والصواب الوقف موقوفا على أم المؤمنين عائشة كما فصلته في تحقيقي لشرح كتاب التوحيد لابن باز رقم 178 هلال طبعة دار الضياء بطنطا منطقة من مناطق مصر طيب سلازه حزم كل الحزم بزه أثر مضمون مسراتنا بدون المؤمنين عائشة موقوف مونو صوابو يتبالنو له حكم الرفع ايه متبالو ነገር እንግዲህ ከራእይ دخل ስለሌለው من أرضى الله أثر የሚለው ምንድነው አላህን ያስወደደ አላህ የሚወደውን የሰራ بسخط الناس ባይቱ እንግዲህ ዒወድያናት ብለዋል ሰዎችን በማስጠላት ፈንታ አላህን ያስወደደ ሰዎች እንኳን ቢጠሉ ማለት ነው كفاه الله مؤنة الناس الله سبحانه وتعالى የሰዎችን ጣጣ ይበቃዋል ቅድም እንዳልነው እኮ القلوب من ብለናል ለሸባ ስለዚህ አንተ አላህን ካስወደድክ ሰዎች እንኳን ቢጠሉ የሰዎችን ጣጣ የخلቀህ ጌታ من العدم ይበቃሃል ومن أرضى الناس بسخط الله ሰዎችን ደግሞ ያስወደደ كما يحال كثير من الناس إلا من رحم ربنا سو الله በማስቆጣት لم يغنوا عنه من الله شيئا ነዛ ሰዎች ከአላህ ምንም የሚያብቃቁት ነገር የለም አላህን እንግዲህ ስላስቆጣ ያ አላህን የማስቆጣትህ انتقام عذاب ሲመጣብህ እነዛ ያስወደድካቸው አካሎች የሚያብቃቁህ ነገር የለም طيب ስለዚህ ይሄን حازم ከሆን حازمዎች ከሆን ይሄንን ማያዝ እኛ نرضي الله سبحانه وتعالى وإن سخط الناس ولا نسخط الله سبحانه وتعالى بإرضاء الناس اسمهن يلبن يا شباب ይሄ የሚሆነው من ضعف اليقين ወደፊትም ይመጣል የሚያመጡት ሐዲስ ይኖራል مرفوع እንኳን ضعيف جدا ብለዋል يغني عنه عثر ابن مسعود رضي الله عنه يستاچው ሻልላል ብለዋል እሱም ይመጣልን فمن هداه الله يمروا ያቀናው አሉ والهمه رشده ቀናቻውን የሰጠው ووقاه شر نفسه የነፍሱን ሸር የጠበቀው የበቃው امتنع من الموافقة على فعل المحرم حرام ነገር በመስራት ላይ እንግዲህ ከመስማማት እምቢኝ ይላል ከመጀመሪያ مع الفجار مع الظلم እንኳን ብትኖር
إذا طلبوا منك أن توافقهم على فعل المحرم أو تسكت عنه لا يوافق الله سبحانه وتعالى كمرة الله رشدهن كسته شر نفسك أن الله كبكه من الموافقة على فعل المحرم انبيلان وصبر على عداوتهم بالنزاب فجار بظلماوች ጥላቻ ላይ በሚያገኘው አዳ ዕቁባ ላይ ይታገሳል ثم تكون له العاقبة في الدنيا والآخرة ከዛ ውጤቱ العاقبة المحمودة ለሱ ትሆናለች በዚቹ በዱንያም በአኺራ كما كانت للرسل واتباعهم من اتباع الرسل يوم العاقبة ለሩሱሎችና ለሩሱሎች ተከታዮች እንደሆነች ሁሉ ይሄም ሰውዬ እንደዛ አላህ ሁዳውን ሰጥቶት ሩሽዱን ሰጥቶት ሸረ ነፍሲሂ በቅቶት ሙዋፈቃ አላደርግም ብሎ ከነሱ አዳዋ አዛብ አዛን እንኳን ቢያጋጥመው በዛ ላይ ከታገሰ አቂባ ለሱ ነው የሚሆነው ስለዚህ ቢወዕድላህ የቂናችን አሁንም ቀውይ መሆን አለበት አቂባ እኔን ለሚፈሩ ነው የሚሆነው ያለን አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ አንተ ተጠየቁኩ ሻፊዒ ብለናል ብዙ ጊዜ ያሸባ أيهما أولى أن يمتحن أو يمكن تتيقوك لبارو مفتن الشالوال ويس من الشالوال لالواج تمكن لستو لا يمكن حتى يمتحن ይሄን ማለት እንግዲህ امتحان فتنان ፈልጉ ማለት አይደለም فتنه አይፈልግ فتنان نسأل الله العافية من الفتن لكن ሲመጣ ምን መሆን አለብን ይያልን ነው ኢማናችን ራሲኽ መሆን አለበት الله سبحانه وتعالى بأقداره المؤلمة يفتنا صبر አይነቶች እኮ ወደ ሶስት ናቸው ብለናል የሆኑ ነገሮች አላህ ያመጣባል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናግረው شد الناس بلاء ما ናቸው አሉ الانبياء እኮ ናቸው يبتلى الرجل على حسب دينه ዲኑ ጠንከር ያለ ከሆነ ابتلاء ምን ይሆንበታል ጠንከር ይላል ዲኑ ላይ ወለም ዘለም ከሆነ ትንሽ ነው የሚያጋጥመው ያቺም ትንሿም ታንሸራተተው ትችላለች تنقص إيمانه طيب سلزي يهنن علو والكلام لا زال لابن القيم ثم أخبر تعالى الله سبحانه وتعالى تناقرال عن حال الداخل في الإيمان بلا بصيرة امنا تستس لقبا سوية صباي يا لوكت يا ليقين يا اطمئنان وأنه إذا أوذي في الله ينقدي بلا بصيرة من تشت يقباكات بالله شرع سربش عذا سدرك جعل فتنة الناس له وهي أذاهم فتنة وانسفصل نقدي فتنة الناس هي فتنة ملو مصدرنا ودفعلوا تتقتونه سوچ السن مربشاتشون يادرقا وهي أذاهم مربشاتشو السن ونيلهم إياه بالمكروه مثلا النقر يامتون قدي من كاتاتشون يارقا وهو العلم الذي لا بد أن ينال الرسل وأتباعه ممن خالفه ينقدي كروتي لله نقر رسولتين ياغنيا أتباع الرسولتين ياغنيا ممن خالف الرسل وأتباع الرسل جعل ذلك وأنه إذا أذي لا إذا جوابنا إذا جعل يعني أذى يدرقال في فراره منه كذا عذاب مشش وتركه السبب الذي يناله به سبب نهن والإيمان إيمان بما أدركوا بمتو كعذاب الله عند الله قطعت يدرقوا البلو الله نقرد الذي يا الله عذاب فر منه المؤمنون بالإيمان بدي الله انقطعت ملك يا الله عند يقطعتشو ودسو ششتو ينبرون السدقمو كذا كإيمان ودي لا يششال إيمانون تتو بذ بإيمان سبب يقاتمن لنا إيمانون يتونا يسوتنا ذا عند عذاب الله يارقنا دينون يتوال يهنن يارقوا أكالوش منافقوش على بلو الله سبحانه وتعالى يخبرنا فالمؤمنون لكمال بصيرتهم تككلنا أمامنا كاتباع الرسل قالوا بصيرة علماتشو يتموالله سلوهنا يكيناتشو فروا من ألم عذاب الله إلى الإيمان كالله عذاب همم كالله قطعت ألم وده إيمان ششو وتحملوا ما فيه من الألم ما فيه في العذاب مالته الزاد أبوستي اللون همم شالوت الزائلي المفارق عنكم موجد هنا أهون من لا يوتي هنا ككرب
وهذا من ضعف بصيرته من ضعف علمه ويقينه فر من ألم أعداء الرسل إلى موافقتهم كرسل وقطعات قطعات النزاني رسل وقطعات ወደ መስማማት እነሱን ወደ موافقة شش ومتابعتهم النسون وده مكتل ففر من ألم عذابهم إلى ألم عذاب الله سلزل لكم شرك استيقباو سوي كالنزا من أعداء الرسل قطعت همم وده الله عذاب همم شش فجعل ألم فتنة الناس في الفرار منه بمنزلة عذاب الله بالله عذاب درجة درجوا وغبنا كل الغبن يسويه ملوه وانا مكسر كسر خسر كل الخسار مالتنا غبنا كل الغبن ملوه وانا من ما ينترف يللبت مكسر كسر لمن إذ استجار من الرمضاء بالنار رمضاء كهم في بلنا له صحيح يوطا اشواو لا يا اشوا سموك من يبالال يا اشوا موقت رمضاء كذا وديت شش الى جهنم እንግዲህ አሸዋ ሞቀ ቢሞቅ عذاب جهنم ጋር ይነጻጸራል አይነጻጸርም ከትንሿ ከዚች ወደ عذاب جهنم ሸሸ إذ استجار متى إذ التجاء مالتنا إذ تعليليانات لأنه استجار من الرمضاء بالنار كاشوا موقت ودسات تتقطوال وفر من ألم ساعة إلى ألم الأبد عندي دقيقة عندي ساعة كعندي ساعة تمام سكاي عدد الآباد ودهنا عذاب ويممام سلاشش وإذا نصر الله جنده قدمت تتمون عند قرانه الله دقمو سراويت وچون يعجز يرد عجزه وأولياءه يسن وداجوج قال إني كنت معكم ولئن جاء نصر من ربك من دنا من الآية لا يقولن ذلا يدقمو معنى من النو إنا كنا معكم لا يقولن نملو لا يقولن آية لا يقولن كن يقولون لا يقولون كن برا لتوالي الأمثال نرفع تطلون بلا جازم ولا ناصب بزوج الزندال واو دقمو لالتقاء الساكنين الطالان لاميتو بچا تضمما لا يقولن يلالونه زلاي بمفرد يارغو يمن اللفظ ነው زلاي دقمو لا يقولن يالو بجمع يارغو يمن من اعتبار ارغون معناه ስለዚህ አላህ ጁንዶቹን ሲያግዝ አውሊያዎቹን ሲረዳ እኔ እኮ እናንተ ጋር ነበርኩ ምን እንዳገኝ ነው ይሄ ሰውዬ ገኒማዋን እንዳገኝ እኮ ጥቅማዊ ነው الزاف الناس في النساء وإن منكم لمن لا يبطئن فإن أصابتكم مصيبة قال قد أنعم الله علي إذ لم أكن معه شهيدا ولئن أصابكم فضل من الله لا يقولن كأن لم تكن بينكم وبينه مودة يا ليتني كنت معه فأفوز فوزا عظيما في جواب التمني እንግዲህ ነሱ እንደዚህ ነው ሙናፊቆች እንደዛ ናቸው ጥቅማቸው እንዲከበርላቸው ብቻ ነው የሚጠሩት አላህ Subhanahu Wa Ta'ala ይሄን ያይብናል ያውቅብናል እሱ ከስማቸው እንደምንረዳው من النفاق طيب ايه وانا قزي قال اني كنت معكم الله من هلال والله اعلم بمن طوى عليه صدره من النفاق انتهى كلامه رحمه الله أليس الله بأعلم أيامكم بما في صدور العالمين الله سبحانه وتعالى علامات لبوچ ውስጥ ያለውና ያውቃል ስለዚህ እና كنا معكم የሚለው ትክክሉን እውነቱን አይደለም አብሮ አይደለም طيب وفي الآية رد على المرجئة والكرامية إذا عندنا سوتش يا شباب إيمان لاي عندنا بدنوش أو نتبالوتن بدنوش يمثل تصديق بالشاي بقلب ميرال بقلب منو أدرك بالشاي مصدق بالشاي عندنا شو دقمو نطق بالشاي بقلب ميرال لا إله إلا الله محمد رسول الله قال ولو لم يصدق النزام من شرط من ذكراتهم 7-8 شرطوችን ባያሟላ ምንድነው ይላሉ ሙእሚን ካሚል الإيمان ስለዚህ እነዚህን ከሚሉት እነዛውን የተባሉ ቡድኖች እቺ አያት መልስባቸዋል በእነሱ ላይ ረድ አለባት
ووجهه متملس يمهنوا بكلوا أنه لم ينفع هؤلاء قولهم آمنا بالله بالله مننا المالتاتشو التكماتشوم مع عدم صبرهم على أذى من عاداهم في الله بالله شريعة انقدي معادا يدرقاتشو أذى يرقاتشو نقر الله بس علم صبراتشو قال بملاس بيتش آمنا مالتاتشو سلالتكماتشو بالنزبة ولدت بدن الله آيات ملس علي فلا ينفع القول والتصديق بدون العمل قول بتشاون تصديق بتشاون هيتكم تصديقكم يا شباب أبو طالبكم من النبر بلنا مصدق ولا ما مصدق ولقد علمت بأن دين محمد من خير أديان البرية دينا إلنا انقدي كذا جمرو من الالين بالفرا كن مثلات كلمة بيه عينه ناس عرف اللي نبر قلبه لم ينفعه شيء سلازي إيمان شريع لهن زندا بزوار كانوا تشالوت الزهاون لذكروا لنا ولبنا لال طيب فلا يصدق الإيمان الشرعي على الإنسان እንግዲህ ሸርዒ የሆነው ኢማን በሰውየው ላይ እንግዲህ አይገኝም ነው صادق አይሆንም ኢላ ቢጅቲማዕ ሰላሰቲ ሶስቱ ነገሮች ካልተካተቱ التصديق بالقلب አንደኛ በቀልብህ ምን ታረጋለህ ይሄ بمعنى الشهادتين እውነት ያልክ መሆን አለብህ بلا شك انما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا طيب بندزا بلوم زم አይልም እኮ ጃሃዱ ብሎ ሌላ عمልን ያመል وعمله عمل القلب لا بد منه ሁለተኛው والقول باللسان لا بد منها ሰውየው አخرس ካልሆነ ምናምን ካልሆነ يا شباب لا بد بعد التصديق بالقلب عمل القلب ካስገኘህ በኋላ ከዛ በኋላ ደግሞ ምን ታረጋለህ تنطق بالشهادتين لا بد من النطق والعمل بالاركان ሶስተኛው እንግዲህ እነዚህ ናቸው ሶስቱ ካልተሟሉ ኢማኑና ليس ايمانا شرعي ስለዚህ ኢማንን እኮ ሲፈሰር በተስዲቅ ብቻ መፈሰሩንም ሸይኹ الاسلام ተይሚያ رحمه الله لا يؤيد الايمان من ብለው የሚፈስሩአሉ አንዳንዶቹ لغة التصديق ብለው ይፈስራሉ እዚህ ላይ አላቸው እንቲቃድ ያልን ነው في مظاني كتباቸውን ማንበብ طيب وهذا قول أهل السنة والجماعة سلفا وخلفا والله سبحانه أعلم سلزه يا هنا يعلنوا الإيمان الشرعي تكامل يوننا لقين زنده نزل سوست شرطوش مموالات قدلال ملو أبابات يا أهل السنة والجماعة سلفا وخلفا ينسوا أبابالنا سلزه ونحن سائرون على منهجهم سلوان يهننا من لو نجي بتشاي تكمال طيب ثلاثه الادله من الايات እንግዲህ 3 آيات ነው የሚዘክሩት ብለናል አንዷን ተረጀሙባት ሁለተኛ አያት በራአ ሶስተኛ አያት አልعنكبوت وجه المطابقه والمناسبه አሁን ያልን ተወሰነ መትኑን ቢሆን ቀራልና ናል وفيه الخوف አሁንም እዚህ አያ ላይ ምን እንጠቀማለን አሉ መፍራትን من مداهنه الخلق في الحق والمعصوم من عصمه الله سوتنا على مكباب ودوا لو تدهنوا فيدهنوا أفبهذا الحديث أسلفنا البقر بوكو أفبهذا الحديث أنتم مدهنون زاملاي كلامه بيهونا ابن القيم تفسير تبلو مابراري عيتنا سلزه مداهنا مادرق كمادرق مفرات آياو لا ينرد سوتنا انقدي مكبابات እናንተም ባላችሁበት እኛም ባለንበት ብዙዋን ለያይም ነገሩ ቅርብ لا حقا فاستع بما تؤمر حقا تناغرالله تنفيذ ያንተ አይደለም ይያልን ስለዚህ ሙዳሃና ከማድረግም ያስፈራራል አያው ሙዳሃና ስላረጉ ስለቀባቡ እነዚህ ሰዎች ከኢማን ወጡ ስለዚህ ሙዳሃናም ከማድረግ እንድንፈራ ያረጋናል አያው قال المصنف رحمه الله تعالى نبي سعيد مرفوعا إن من ضعف اليقين ضعف ولا تمثاله أن ترضي الناس بسخط الله
ሻሂዱ እንግዲህ ዘላይ ምክንያቱም እነሱን የምታስወድደው በአላህ ጥላቻ ፈንታ እንዳላህ ፈርታቸው ነው خوف العباده ለነሱ ለግሰህ ነው በዚህ በኩል ነው አሁን ሙጣበቃውን مع الترجمه ምናገኝ في باب الخوف ነው ያለን وأن تحمدهم على رزق الله وأن تذمهم على ما لم يؤتك الله إن رزق الله لا يجره حرص حريص ولا يرده كراهية كاره حديث እንግዲህ ትንሽ ተخريج ላይ ዘረዘም አርገዋል خلاصه ضعيف جدا هي مرفوع عن ابي سعيد የሚወራው مصنف እንኳን ባይነስቡት ማንና ወራው አላሉ ወደ ኪታብ አልነሰቡትም لكن الشارح يامطلني ولا الحفيد الشيخ عبد الرحمن ضعيف رواه ابو نعيم في حلية الاولياء وطبقات الاصفياء الى الكتاب بلنا السو ابو نعيم الاصبهاني حلية الاولياء ላይ አምስተኛ 106 እንደገና 10ኛ 41 ገጽ والبيهقي في شعاب الإيمان 207 من طريق أبي عبد الرحمن محمد بن مروان السدي عن عمر بن قيس بن عطية عن أبي سعيد به وفي الإسناد محمد بن مروان وهو متهم بالوضع وعطية العوف ضعيف ورواه البيهقي في الشعاب 208 وفي الأربعين الصغرى سلسة 6 الناس سلسة 7 وابن أبي الدنيا في اليقين هاي صوست من طريق جعفر بن شعيب الشاشي حدثنا أبو مالنلا حيتنا وملو قال حدثنا أبو قرة عن سفيان الثوري عن منصور بن المعتمر عن خيثمة عن ابن مسعود به مرفوعا نحوه وخيثم بن عبد الرحمن بن أبي صبرة الجعفي لم يسمع من ابن مسعود وجعفر بن شعيب الشاشي لم يذكر بجرح ولا تعديل إلى آخر ما ذكر المهم حديث أبو سعيد الخدري حديث مرفوع ضعيف جدا بلوال معناه ثابتنا وسندا بايسبتم إلى اللشاري من دونه لو سنفسره مرفوعا እንግዲህ أبو سعيد الخدري ان حديث كراساቸው ሳይሆን የሚሉት مرفوعا الى النبي صلى الله عليه وسلم አርገው ان من ضعف اليقين يقين ማለት እንግዲህ اصح معانيه العلم الذي لا يتطرق اليه شك يقين ማለት እሱ ነው من شروطي እኮ ምንድነው يقين من شروطي لا اله الا الله ግን እዛ ሐዲስ ላይ የተፈለገው ኢማን ነው ራሳቸው ابن مسعود اثر አለ ብለናል ከዚህ የተሻለ موقوفا على ابن مسعود اليقين الايمان كله بلو فسروا ان من ضعف اليقين ማለት يقين ايمان ከመድከሙ ነው አሉ እንግዲህ ان تنصب الاسم وترفع الخبر ነው ምንላት ይሄ من ضعف የሚለው ጃር መጅሩሩ خبرها مقدم ነው أن ترضي الناس ملو يهان وصلتها في تأويل المصدر اسمها مؤخر إن من ضعف اليقين إرضاء الناس بسخط الله وإن إرضاء الناس بسخط الله من ضعف أو من ضعف اليقين إيمان كما قدالونه أن ترضي الناس سوتشين ما سودد بسخط الله مالت الله بما سقطات الله يسقطه سوتشين دي ودو مادرك يهي أنت إيمانه كما قدالونه وهذا حق معناه እኮ حق ነው ለዛኮ እንግዲህ ሰዎችን ፈርተህ አላህ የሚጠላውን እየሰራ ሰዎችን ማስወደድ የቂንህ በአላህ ወዕድ በአላህ ያለ ኢማን ደካማ እነሱ እንግዲህ ይጠቅሙኛል ወይ ይጎዱኛል ብለህ ነው እኮ ይሄንን የምታረገው በአላህ ላይ ያለ ኢማን የቂንህ ቀውይ ቢሆን ካሚል ቢሆን ይሄንን አታረገም ወጅሁ ሙጣበቃው ዘላይ ነው ብለናል ኢርዳእ የምታረገው እነዛን ሰዎች ወይ አላህን ያህል ወይ ከአላህ በላይ ፈርታቸው ነው إرضاء متارقوا بسخط الله وأن تحمدهم على رزق الله الله بسته رزق دقموا الناس مع مسجنم من ضعف اليقين إيه لا يشكر الله من لا يشكر الناس على حديث قال يتصررم إلى يتفلقوا يا شباب إيه بزها بابال بسبت نور حديثه أنت سوج سيساتو سوجين اندساتو يا رجه مسببه من رب العالمين كل رأي زنت قدرن اصله قدرو እንዲሰጥ ያረጋው እሱ ነው የነሱንም ቀልብ ያራራል ሙሰቢቡን ረስተ በሰበቡ ብቻ ተዓልቅ ማድረግ እነሱ ራሳቸው ሽተው እንደሰጡ ማረግ ይሄ من ضعف اليقين ነው اما
ስለሰጡ ኢህሳን ያረጉለትን ማመስገን ያቀድም ያልነው ሐዲስ في سنن ابي داود والترمذي ያለ ሶሂህ ሐዲስ وسيشير اليه الشارح እሱ ውስጥ አይገባም ተዓሩድ የለው وانت ذمهم على ما لم يؤتك الله ባልሰጠህ ነገር ደግሞ ሰዎችን መውቀስ መዘገልም من ضعف اليقين ነው ሰጡኛል ካልሰጡም الله አልሻው الله እንዲያዝኑልህ አላረግ እና ሙሰቢብ الاسباب እንት الله አልሻልኝም በማለት ፈንታ እነሱ ፈጣሪ አድራጊ ፈጣሪ እንደሆኑ አርገ እነሱን ደም ማረገም من ضعف اليقين ነው ان رزق الله لا يجره حرص حريص هذا مشاهد ስንት ሰው አለ መስጊድ እኔ ቁጭ ብያለሁ ልምልና በሰራ ይሻለኛል አትስሩ ይያልን እኮ አይደለም ያለው ይሄ ግዴታ ነው ዋጅብ ነው ግን ይሄ ደርስ የሚባለው ወይ المرأة ጎተጉታለ ይከስር እዛ ይዋልክ ልጆች ምን ሊበሉ ነው ትላል አላህ ይርዝቁهم ብዙ እንደዛ ከሆነ ሸባብ ቀስዶ ቅራአሚተው ወይም የለም ይሰለጥባል የሆነ ነገር ያለን ያለው የስስታ መሳሳት ያላህን ርዝቅ ጎትቶ ያመጣው ማለት አንተ እንደዛማ ቢሆን እኮ ዲያ አይኖርም ነበር ያጀብ كلنا حريصون لكن لا نجد الا ما قسمه الله لنا يا الله رزق حرص حريص አይጎትተውም ስቦ ያመጣው سببات تدرسوا አይደለም فكم من متسبب وكم من حريص لا يرزق تيدال مركاتو ዛ كبر ይመስላል ትለፋለህ የለም እጂን ጉር አፍህ ማድረስ ራሱ ያቀታል حرص حريص ያመጣው الله سبحانه وتعالى ካልሻ مسبب الاسباب السنه سبب ስናስገኝ مسبب الاسباب ምን ማድረግ የለብንም እየተባለን አለ መርሳት አዟል ትንቀሳቀሳለህ አላህ እንዳዘዘ የሚሰጠኝ ሚነሳኝ ግን እሱ ነው طيب ولا يرده كراهيه كاره የሚጠላ ሰው መጥላት ደግሞ ከምን ذي نعمه يحسده الناس او يحسده الناس ስንት የጸጋ ባለቤቶች አሉ አንድ ነገር እንዳይኖር አንተ ጋር ሰዎች ይመኛሉ لكن ያን ለአላህ ጸጋ አንተ ዘንድ አለ ይሄ እንግዲህ في معنى حديث ابن عباس وعلم ان الامه لو اجتمعت على ان ينفعوك بشيء لم ينفعوك الا بشيء قد كتبه الله لك ولو اجتمعوا على ان يضروك بشيء لم يضروك الا بشيء قد كتبه الله عليك رفعت الاقلام وجفت الصحف ስለዚህ معنى الحديث كما سنقرأ في شرح فتح المجيد الشيخ عبد الرحمن رحمه الله ثابتنا نشاهد دليل يامتتنا بلنا الحديث لم يعزوه الى احد معنى انداوره وتخرجهم لا يتكسر جنال شارح من اقرونا حديث لكن لا يثبت سندا ضعيف جدا بلاوال የአንዳንድ ሹራሖች አثر ابن مسعود ቢያመጡ ይሻል ነበር ያኛው እንግዲህ ሁለት ጦሪቆች አሉት ሁለቱም ደካሞች ናቸው ቢባል እንኳን ተላዓለው የተቀዋ ቢጦሪቃ الثاني ብለው ያሻልል ነበር የኢብኑ መስዑድን መውቁፍ የሆነውን አثر ቢያመጡ ይሻል ነበር ይላል ሻሂዱ ደሊላችን እንግዲህ ان من ضعف اليقين ان ترضي الناس بسخط الله لو ላይ በፈሰርነው መሰረት خوف باب الخوف لا من دون الله من غير الله كالله ليلا مفرات اللهን እንደምንፈራ መፍራት ሌላና አካል ሽርክ ውስጥ ያስገባል የሚለው ባብ ውስጥ ነው እየተነጋገርን ያለነው ወጅሁ ቅድም በተፈሰረው መልኩ ነው ብለን شرح الحديث ላይ እንደግፈዋለን نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه اجمعين